السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے بے؟ ٹھیک ہے، تے کیا کریندی ودی؟ اے بس غریبی کوں دھکے ݙتی ودیاں۔ اچھا۔ ہاں، الحمدللہ ابا۔ تے پئے تیݙا کم نہیں کریندا، ٻال کن ہوئی کیا ہے؟ میں مال ویچم، ڳاہݨے ہن۔ اچھا۔ شادی تے میں پیکے 2 تولے سونا ݙتا ہا۔ واہ۔ ناں میݙے ہا، نکاح دے پر تے لکھیا ہویا ہا۔ اچھا۔ پسند دی شادی ہے وئی کیویں؟ پسند دی ہئی۔ اچھا، ایݙے ݙسا، شرمیندی کیوں پئی؟ پسند دی شادی ہئی کاکا، بس کیویں آہدن، سچے دلی کوں وائکھے نہ پوون۔ جوان دی جاہ تے جوان آ، زنانی دی جاہ تے زنانی آ، ساݙی وستی والے ریت کرن۔ ہݨ کتھاں ہی؟ کتھاں ہے؟ ہݨ جیوے ہووے دبئی ہے۔ اچھا۔ 2 تولے ڳاہݨا چا ݙتم، ڳئوں ہئی، مینہہ ہئی، سوا ویچیے تے میں آکھیا میرے گھر دا بندہ ویندا پئے سعودیہ۔ اچھا۔ ٻال ٻچی یکے، وݙا پتر خوش تھی ڳئے، یکے خوش تھی ڳئے، ساݙا ابا اسے جہیں جاگاں بڑویسوں۔ ہائے ہائے، چوتھا سال ہے، فون نہیں پیا کریندا۔ اوئے، ٻئی شادی تاں نہیں سی کر ٻئی کائنی شادی کیتی کھڑا۔ میں آکھیا اچھا ول تے آ، کنڈ ݙے ڳئی، جیویں منہ تاں ݙے آ۔ ہائے۔ جلے ݙے دیا لوکاں نے جوانے کوں، جیڑھا میرا ٹھڈا ساہ ہوندے، کاکا میرا ٹھڈا ساہ نکل۔ شادی تے ڳئی ہے یکیا کھڑی۔ شادی تے ڳئی یکیا کھڑی، کیوں وساتی ٻیٹھی آئیں، کیوں ایہو تھئی ٻیٹھی آئیں؟ ناراض تھئی ݙاڑھی، اماں جت ٻلے بھا، اوہا جلے اوہا جا۔ ساݙے گھر دا بندہ ہا، جلے ݙیہدیاں لوکیں سائیکل ور چلنا، ہائے ہائے میݙا ہووے ہا۔ ایہو میکوں چا تے جلیا ترے والے دی دکان تے۔ اچھا، دبئی اچ کوئی گفٹ بھیجس تیرے واسطے کوئی؟ کیا بھیجس؟ کیا کوئی شے کمائی کھڑے۔ اکھے میں سݨے میں ساݙا بھرا بڑا ہے، او اتھائیں رہ ڳئے دبئی آئے۔ میں کہ میرے گھر دے بندے دا حال ݙے کاکا۔ نہ موئے دا پتہ ہے، نہ جینے دا پتہ ہے۔ چھوٹا جیہاں ٻال ہا، ہݨ ٻال جوان تھی ڳئے، نہ پڑھائی دے پیسے، نہ کئی شے دے پیسے۔ میں پھٹیاں چݨدیاں، مزدوری تے ہݨ لکڑی کھڑی مڑیندیاں۔ اے ساریاں؟ جی ہاں، اے ݙیکھو۔ اوہو۔ ݙاڈھی ݙکھی ہے، تیری ول کیا محبت دا فائدہ؟ کیا کریجے ہݨ، ول آوے، پیو ماں ݙتا وارے۔ اوں آہدی میں محبت دی ہے ساݙی شادی، زورے نال کیتی۔ محبت دی کوئی چکھ تے چڑھیندے کنی، پکدیاں کنی تے لہندیاں لوݨ ڈھیر ہے، مرچاں ڈھیر ہن کاکا۔ کیوں موئے کوں کھڑا مرے نہیں توں؟ ݙس۔ اچھا۔ جی ہاں۔ تے میں مزدوری دا ککر پڑی آہدن شادی دے سہرے آہدی، شادی دے سہرے آہدی۔ سہرے آہدی ہم، جیڑھا وقت آہدی ہم، دل اچ خوش ہن۔ ہک تاں سݨوا چا سہرا کئی۔ ساکوں تاں سݨوا۔ چاہ ہووے تے نال کیک ہووے، چاہ ہووے تے نال کیک ہووے، نال سوڑ تے سرہاݨا نال کھیس ہووے۔ اڑی کیا حال اے، اڑی ادی کیا حال اے، ساکوں شادی دا تھکیڑا ساݙا برا حال اے۔ اوہو۔ یا او ٹھیک ٹھاک، تساں حال ݙیوو۔ اساں ٹھیک ہے سے۔ جیویں کرو، کیویں کرو، تہاݙا ایہو احسان، میرے گھر والے نال میری ڳالھ کرواؤ۔ اچھا۔ اڳلی رات نیندر میں ݙٹھے مر ڳئے۔ اوہو۔ قسم چوا کے میں رو پٹ ٻیٹھیاں، وݙے پتر کوں میں کہے جیویں، او آہدے جی اماں کیا ہے؟ میں کہے میں گندا خواب ݙٹھے، پئے تے میرے گھر والا فوت تھی ڳئے۔ نیندر روندی پئی ہاں۔ ولا پاسا ݙے ولا میں گھر ستی تھی، میں کہے واللہ سئیاں، ݙیکھ گندے خواب آندے، اللہ کرے جے پیر وچ ݙیوے نہ ݙیوے، جند پیا جے ولا تاں میرا ناواں ہے، نکاح تے ہے اوندے نال۔ اچھا، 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 اچھا۔ اللہ کنے پئے ڳئے نا، بیگ بیگ پیسے نے بھریاں ہن ساݙے تے، ایہ کاغذ the bag نہیں بھر پیا ہوندا۔ اچھا۔ چلو تھیوے، کجھ نہ تھیوے۔ ماں میری آہدی ہئی، میرے مسات، میری بھیݨ روندی ہئی، اے چھوٹی جیہاں میں تیرے کپڑے دی ٹی شرٹ جیہاں نو بݨا ڳئی ہئی۔ اڄ او تیری میں ماسی دا آکھیا منی ٻیٹھا، ٻیا ݙتی ہی، توں نشئی بھنگائی ہے۔ بس آخر وچ نا، ہاں، ہاں۔ ایہو آپ دے گھر والے کوں سنیہا ݙے چا، پئے کوں سنیہا سݨدا ٻیٹھے، اوکوں بھیڄیندوں۔ اچھا، اوکوں اچھا۔ سنیہا ݙے، کیا آہدی، گھن ݙسا، کیا آہدی اوکوں؟ میں ایہو کجھ آہدی ہاں، اچھا کوئی شے نہیں کماندا، ایہو چھڑا منہ دا ݙکھا ونڄے۔ ہائے ہائے۔ سڄݨے دے منہ پیارے لڳدے ہن۔ ہائے ہائے۔ اچھا، اچھا۔ کنڈ ݙے ڳئے، شالا منہ ݙے آوے۔ چلو۔ دشمن لوک آہدن، کلثوم کوئی آ ٹکری ہے، کپڑے دھووݨ ڳئے سے اساں ٹوبھے تے۔ ٹوبھے تے لڳے سے۔ اڑی چنڳی ہویا، پئے تیرا ناں وے تیرے کن سڑیا ڳئے۔ بھئی دل خوشی دی شادی کیتم، ڳاہݨے ݙتونے، پیو ماں ہر چیز ݙتونے۔ ادا کاں تے کاں لالیاں ٹھنگے کھڑیاں مرے۔ ہائے۔ ہاں۔ جیویں ہوون ݙو ترے ٻال ہن، جوان ہن، کئی ݙکھ ٹل ویسن۔ میں اپݨے وطن دے آ مرے، اچھا۔ وطن دے ولے۔ کوئی چیز ضرورت ہوئی تے ݙسا، اوکوں سݨدا ٻیٹھے، اوکوں بھیڄیندوں۔ اچھا، ہو کوئی جیڑھا کمایا ڳاہݨے نوں، میرے ڳاہݨے نہ ولا لیوے۔ آ بھائی نہ ولا۔ میرے ڳاہݨے عید دی لوڈ کر تے بھجواوے۔ بھئی تساں آہدے پئے اپیل کریندی پئی، گزارش کیا آہدی پئی ہے، کیا کرن؟ میں کہیا جی، وہی ساݙے کوں چینل کوں ݙٹھا کرو۔ سبسکرائب کرن۔ ہاں، سبسکرائب کرن۔ کیا سݨنا تاں اے جنگلے وچ میں کممدی مر نہ ونڄاں، میرے گھر والے دا فون کرو۔ دبئی چوں ول آوے، جیویں کرے، کوئی شے نہیں چا ݙیندا، چھڑا منہ تے ݙکھا ونڄے۔ سݨدے پئے ویسے، او آہدی ہے، میرے چینل کوں سبسکرائب کرو تاکہ اے میرا کم کنوں جان چھٹسے، تاکہ جݙاں میرا پئے واپس آوے تے ساکوں تھوڑی آمدن شروع تھیسے۔ ہاں، ہاں۔ ایہا ریکویسٹ کرنی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ میں پگھر پگھر تھئی پیاں کممدے کممدے۔ اوکے، اوکے۔